شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. بسم الله الرحمن الرحيم. الحمد لله. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا. وصل اللهم على سيدنا محمد النبي الأمي وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. ثم أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەر بىرىڭلاردىن ۋە ھەممىمىزدىن رامىزان باشلىنىپ بۈگۈنگە قەدەر قىلغان تىرىشچانلىقلارنى، مەيلى نامازدا بولسۇن، مەيلى تەھەججۇد نامازلىرىدا بولسۇن ياكى رامىزان تۇتۇش ئارقىلىق بولسۇن، يەنى ئىبادەتلەردە باشلىغاندىن باشلاپ سۇسۇشۇپ قالماي بۈگۈنگە قەدەر جىددىي تۇرۇپ كېلىشلەر، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنىڭ مۇكاپاتىنى چوقۇم ھەسسىلەپ بېرىدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىس قۇدسىي ئارقىلىق بىزگە بايان قىلغاندەك، بۇ رامىزاننىڭ مۇكاپاتى چەكسىز. بۇنىڭ ھېسابى يوق. باشقا ھەممە تائەت ئىبادەتنىڭكى 10دىن تارتىپ 700گىچىلەك دەپ، مەسىلەن، من جاء بالحسنة فله عشر أمثالها. قۇرئانى كەرىمدىن بايان قىلىدۇ. بىرگە 10 ھەسسە، بەزى ئەمەللەرگە 700 ھەسسىگىچىلەك ساۋاب بېرىدۇ دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزگە بىلدۈرگەن. ئەمما رامىزاننىڭكىنىچۇ دېسە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، وأنا أجزي به، ئۇنىڭ مۇكاپاتىنى مەن بېرىمەن دەپ مانچىلەك دەپ بەلگىلىگەن ئەمەس. يەنى شۇنداق ھېسابسىز بىر ئىبادەت ئەمەل ئۈستىدە كەلدۇق ھازىرغا قەدەر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قوبۇل قىلسۇن. بۈگۈن توختالماقچى بولغان تېما، مەن ئۆتكەندە بۇنىڭ تېمىنىڭ بېشىدىن بىر ئاز توختالغان. لېكىن ۋاقىت مەسىلىسى كاللامغا بەك كىرىۋالغانلىقى ئۈچۈن ئاساسلىق تېمىغا كىرمىگەن ھالدا گەپنى توختىتىشقا توغرا كەلگەن ئىدى. يەنى مەقسەت قىلىدىغان تېمىغا رەسمىي كىرمەستىن، مەن بۇنىڭكى مەلۇم بىر شەرتلىرى ھەققىدە توختىلىپ، ۋاقىت تۈگىدى. ئۆزۈم مېنىڭ ۋاقىت قارىشىم بەكرەك ھەددىدىن ئېشىپ كېتىپ، گەپنى توختىتىشقا مەجبۇر بولۇپ قالدىم. ئەمما كېيىن بەزى ئۇستازلارنىڭ سۆزلىرىنى كۆردۈم. يېرىم سائەتمۇ گەپ قىپتۇ، 40 مىنۇتمۇ گەپ قىپتۇ. ئانى كۆرۈپ، سەل رىغبەتلىنىپ، ۋاقىتقا ئۇنچىلا قارىۋالماي، ما گېپىمنى جايىدا قىلمىسام بولمايدىكەن، ۋاقىت سەل جىق كەتسىمۇ دەپ، شۇڭا بۈگۈن قايتا چىقتىم. بىزنى پاچاقلاتتى. ياق، ۋىدېئودىكى دەرسلەرنى كۆردۈم دېمەكچىمدە. شۇڭا ئەسلى تەلەپ قىلىنغان تېما مەندىن نېمە ئىدى دېسە، مۇشۇ چەكتىن ئاشۇرۇۋېتىشنىڭكى ئالامەتلىرى ياكى كۆرۈنۈشلىرى ۋە شۇنداقلا جەمئىيەتكە بولغان بۇنىڭ زىيىنى ئىدى. يەنى بۇ ئەرەبچىدە ياكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تىلى بىلەن ئەت-تەنەتتۇ دەپمۇ ئاتىلىدۇ ياكى غۇلۇۋ دەپمۇ ئاتىلىدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەلەكەل مۇتەنەتتىئۇن، ھەلەكەل مۇتەنەتتىئۇن دەپ ئۈچ قېتىم مۇشۇنداق دېگەن دەيدۇ. بۇ مۇتەنەتتىئۇن دېگەن سۆزنىڭكى تەرجىمىسى نېمە دېسە، ئەل مۇتەجاۋىزۇنە ھۇدۇد، ئەل مۇتەجاۋىزۇنەل ھۇدۇد. يەنى ھەر قانداق ئىشنى چېكىدىن ئاشۇرۇۋەتكەنلەر. يەنى چېكىدىن ئاشۇرۇۋەتكەنلىكنى نېمە دەپ ئاتىغان پەيغەمبىرىمىز دېسە، ئەل مۇتەنەتتىئ دەپ ئاتىغان. شۇنىڭ ئۈچۈن بۇ چېكىدىن ئاشۇرۇۋېتىش دېگەنلىك، بۇ تەبىئىي ھالدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نۇرغۇن ھەدىسلىرىدە ئاگاھلاندۇرغان. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدىمۇ ئىلگىرىكى ئۈممەتلەرنى ئالاھىدە ئاگاھلاندۇرغان، مۇشۇ سەۋەبتىن سۆككەن، ئەيىبلىگەن بىر يامان ئىللەت. ئاللا قۇرئانى كەرىمدە يەھۇدىي ناسارالار ھەققىدە، يا أهل الكتاب لا تغلوا في دينكم ولا تقولوا على الله إلا الحق. ئى ئەھلى كىتاب، يەنى يەھۇدىي ناسارالار، سىلەر ئۆزۈڭلارنىڭ دىنىڭلاردا چېكىدىن ئاشۇرۇۋەتمەڭلار. يەنى ھەددىدىن ئاشۇرۇۋەتمەڭلار. ئۇلار قانداق ھەددىدىن ئاشۇرۇۋەتكەن دېسە، ئۇلار ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى ئۇلۇغلىدۇق، بىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى كاتتىلىدۇق دەپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى سۈپەتلەشتە ھەددىدىن ئاشۇرۇۋەتكەن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا چوقۇنۇش ياكى ئىبادەت قىلىشتىچۇ ھەددىدىن ئاشۇرۇۋەتكەن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھارام قىلمىغان نەرسىلەرنى ئۆزىگە ھارام قىلىۋالغان. بەزى ئاللا ھالال قىلغان نەرسىلەرنى تەقۋادارلىق قىلدۇق دەپ، ھالال قىلغان نەرسىلىرىنىچۇ ھارام قىلىۋالغان. شۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ئاللا ھەققىدە سىلەر ھەق گەپنى قىلىڭلار، چېكىدىن ئاشۇرۇۋەتمەڭلار دەپ ئۇلارنىچۇ سەككەن، ئەيىبلىگەن. ئەمدى بۇ چېكىدىن ئاشۇرۇۋېتىش، ھەددىدىن ئاشۇرۇۋېتىش، بۇ تەبىئىي ھالدا ھەرقانداق بىر جەمئىيەتتە، ھەرقانداق بىر دىندە، ھەرقانداق بىر شەخستە تېپىلىدىغان، تارىختىن بۇيان تېپىلىپ كەلگەن يامان بىر ئىللەت. تارىختىن بۇيان ھەرقانداق، بۇ مۇسۇلماننىڭ ئىچىدىمۇ تېپىلغان، باشقا دىنلاردىمۇچۇ، چۈنكى بۇ ئىنساننىڭ تەبىئىتى، مىجەزى. ئادەتتە ھەر بىر شەخس، ئىنسان بىر ئائىلىدىمۇ بىر ئادەمنىڭ بەش بالىسى بولسا، بەش بالىسىنىڭ مىجەزى ئوخشىمايدۇ بىرسى بىرسىگە. بەزى ناھايىتى مېھرىبان، كۆيۈمچان كېلىدۇ، بەزىسى دېلخو كېلىدۇ، بەزىسىنىڭ ئاچچىقى يامان كېلىدۇ، بەزىسى ھەلىم، مېھرىبان كېلىدۇ. خۇددى شۇنىڭدەك بۇ دىننى چۈشىنىشتە، دىننى ئۆزىنىڭ ھاياتىدا ياشىتىشتىمۇچۇ دېسە، ئىنسانلار خىلمۇ خىل پوزىتسىيەدە، خىلمۇ خىل مەيداندا بولۇپ كەلگەن. ئەڭ بىرىنچىسى، بۇ چېكىدىن ئاشۇرۇشنىڭكى ياكى ھەددىدىن ئاشۇرۇۋېتىشنىڭكى ئەڭ بىرىنچى كۆرۈنۈشى، ئالامىتى نېمە دېسە، ئەڭ بىرىنچى كۆرۈنۈشى باشقىلارنى ناھايىتى قولاي ھالدا تەكفىرچىلىككە، يەنى كاپىر دەپ باشقىلارغا ھۆكۈم قىلىش. يەنى ئۆزىدىن باشقا مۇسۇلمانلارغا، ئۆزىدىن باشقا شەخسلەرگە ئۇ شەخسنىڭ مەلۇم بىر گۇناھ مەسىيەتنى قىلغانلىقىنى كۆرۈپ ياكى ئاڭلاپ، مەسىلەن، ئۆزىنىڭ چۈشەنچىسى بويىچە باشقىلارنىچۇ كاپىر دەپ ھۆكۈم قىلىش، بۇ چېكىدىن ئاشۇرۇشنىڭكى، ھەددىدىن ئاشقانلىقنىڭكى بىرىنچى كۆرۈنۈشى، بىرىنچى ئالامىتى. نېمە ئۈچۈن بۇنى بىرىنچى ئالامىتى دەيمىز دېسە، ئالدىنقى دورىدىمۇ دەپ ئۆتكەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئالاھىدە ئاگاھلاندۇرغان بىر ئېغىر جىنايەت بۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدىمۇ ئالاھىدە بىزنى ئاگاھلاندۇرغان ئېغىر بىر جىنايەت. ئېغىر بىر جىنايەتنى، يەنى بىر مۇسۇلماننىڭكى مۇسۇلمانلىقى ئېنىق بولغان، مۇسۇلماننىڭ ئەۋلادى ئىكەنلىكى ئېنىق، ئۇنىڭ ناماز ئوقۇغانلىقىنى كۆردۇق، جامائەت بىلەن كۆردۇق، ئاشۇنداق كۆرۈپ تۇرۇپ، مەلۇم بىر گۇناھنى قىلدى ياكى قىلىدىكەن دېگەن ھېلىقى گەپ بىلەن، شەك بىلەنچۇ دېسە، بىر مۇسۇلماننى كاپىرغا چىقىرىش، بۇ بىرىنچى ئەڭ يامان ئالامىتى. نېمە ئۈچۈن بۇ ئەڭ يامىنى دېسە، مۇشۇ كاپىرغا چىقارغاندىن كېيىنلا بۇنىڭ ئارقىسىدىن نۇرغۇن نەتىجىلەر كېلىپ چىقىدۇ. ئەڭ بىرىنچى نەتىجىسى نېمە؟ ئەڭ بىرىنچى نەتىجىسى بۇ كاپىرغا چىقارغان شەخسنىڭكى قېنىنىڭ ھالاللىقى. شۇڭا جەمئىيەتكە قارىساق بىز مۇشۇ تەكفىرچى جامائەتلەرنىڭكى ياكى ئىدىيىدىكىلەرنىڭكى ئەڭ بىرىنچى قىلىدىغان ئىشى بىر ئادەمنى يا بىر شەخسنى يا بىر جامائەتنى يا بىر خەلقنى ئۇنىڭ قېنىنى تۆكمەكچى بولسا، بىرىنچى قىلىپ ئۇلارنى كاپىر دەپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ قېنىنى تۆكىدۇ. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «مەن قالە لا ئىلاھە ئىللاللاھ فەقەد ئەسەمە مىننى دەمەھ» دەپ ھەدىس بارغۇ، ھەممىمىز بىلىمىز. قانداق بىر ئادەم لا ئىلاھە ئىللاللاھ مۇھەممەد رەسۇلۇللاھ دېسە، بۇ ئادەمچۇ ئۆزىنىڭ قېنىنى مەندىن ساقلاپ قالدى. يەنى ئۇنىڭ قېنىنى تۆكۈشچۇ ھارام بولغان شەخسكە ئايلاندى دەپ بىزنى ئاگاھلاندۇرغان. قۇرئانى كەرىمدىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرچۇ، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئىزا دەرەبتۇم فى سەبىلىللاھى فەتەبەييەنۇ ۋە لا تەقۇلۇ لىمەن ئەلقا ئىلەيكۇمۇس سەلامە لەستە مۇئمىنا. ئى مۇجاھىدلار، ئى مۆمىنلەر، سىلەر ئۇرۇشقا چىققان، جىھادقا چىققان ۋاقتىڭلاردا سىلەرگە سالام بەرگەن، بۇ سالام بەرگەن دېگىنى ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ سالام بەرگەن مۇسۇلماننىڭ سالىمىنى ياكى لا ئىلاھە ئىللاللاھ مۇھەممەد رەسۇلۇللاھ دېگەن بۇنداق ئادەملەرگە سىلەر سەن مۆمىن ئەمەس، سەن كاپىر ياكى سەن بۇ گەپنى قورقۇپ دېدىڭ، دەپ بانا كۆرسىتىپ، دۇنيانى ئىزدەپ، ئۇنداق دېمەڭلار دەپ چەكلىگەن بىر جىنايەت. شۇنىڭ ئۈچۈن ئەڭ بىرىنچى ئالامەت، ھەر قانداق بىر شەخستە مۇشۇنداق باشقىلارنى تەكفىرگە چىقىرىدىغان ئىللەت بولىدىكەن، ھە. چۈنكى ئەھلى سۈننىنىڭكى ئەڭ باشقا مەزھەپلەردىن، فىرقىلەردىن، جامائەتلەردىن ئەڭ كۈچلۈك پەرقلىق ئالاھىدىلىكى نېمە دېسە، ھەر قانداق بىر مۇسۇلماننى ئەھلى قىبلە دەپ ئاتايدۇ. يەنى كەبىنى مېنىڭ قىبلەم دەپ تونۇيدىغان مۇسۇلماننىچۇ دېسە، قانداق قىلماسلىق، مەلۇم گۇناھ مەسىيەتنىڭ سەۋەبى بىلەن كاپىر دەپ ھۆكۈم قىلماسلىق ئەھلى سۈننىنىڭ بىرىنچى ئالاھىدىلىكى مۇشۇ. بىرىنچى ئالاھىدىلىك ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى مۇسۇلماننى كاپىر دەپ ھۆكۈم قىلماسلىق. بۇ ھۆكۈمنى نەدىن ئالغان دېسە، قۇرئانى كەرىمدىن ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تەبىئىي ھالدىچۇ سۈننەتلىرىدىن، سەلەف ئۈممەتنىڭ ئالىملىرىنىڭ بۈگۈنگە قەدەر ئەھلى سۈننە ۋەل جامائە دېگەن ئالىملارنىڭكى قارىشى مۇشۇ. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە نۇرغۇن گۇناھنى قىلغانلارنى مۆمىن دېگەن سۈپەتنى گۇناھ قىلدىڭ دەپلا باكا قىلىۋەتكەن ئەمەس. بۇنىڭ ئەڭ تىپىك مىسالى، ھەممىمىز بىلىمىز، وإن طائفتان من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما دەپ مۇشۇ ئايەتتە، ئى مۆمىنلەردىن، مۇسۇلمانلاردىن ئىككى گۇرۇپ بىرسى بىرسى بىلەن ئۇرۇشۇپ قالسا، بىرسى بىرسى بىلەن ئۇرۇشۇپ قالسا، ئۇلارنىڭ ئارىسىنى ئىسلاھ قىلىڭلار دېدى. ئەسلىدە بۇنى زاھىرىسىنى شۇنداقلا چۈشەنسە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سباب المسلم فسق وقتاله كفر دېگۈلۈك. ھەدىستە مۇسۇلماننى تىللاشنىڭ ئۆزى، ئەيىبلەشنىڭ ئۆزى پاسىقلىق، مۇسۇلماننى ئۆلتۈرۈش كۇپۇرلۇق دېدى، مەسىلەن. ئەگەر مۇشۇ ھەدىسنى شۇ لەپزى بىلەن ئوچۇق مۇشۇنى دىندىن چىقىرىدىغان كۇپۇرلۇق دەپ چۈشەنسە، پۈتۈن ئۇرۇشۇپ قالغان، بىرسى-بىرسىنىڭ قېنىنى تۆككەن تارىختىن بۇيان مۇسۇلماننىڭ ھەممىسىنى شۇ كاپىر دېيىشكە توغرا كېلىدۇ. ئۇنداق بولسا ساھابىلەرنىمۇ كاپىر دېيىشكە توغرا كېلىدۇ. چۈنكى ساھابىلەرمۇ ئىجتىھاد قىلىپ، تەۋىل قىلىپ، قانداق قىلغان؟ ئۆزئارا ئۇرۇشۇپ قالغان. ئۆزئارا قانلار تۆكۈلگەن ساھابىلەرنىڭ ئارىسىدا بولغان ئۇرۇشلاردىمۇ. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ قۇرئانى كەرىمدە ئاشۇ ئايەتتىچۇ دېسە، وإن طائفتان من المؤمنين اقتتلوا. مۇسۇلمانلاردىن ئىككى گۇرۇھ، ئىككى جامائەت بىرسى بىرسى بىلەن ئۇرۇشۇپ قالسا، ئۇلارنى ئىسلاھ قىلىڭلار دەپ بۇيرۇشى، دېمەك، ئۇرۇشۇپ قالغان ۋاقىتتىمۇ ئىمان دېگەن سۈپەتنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلاردىنچۇ ئېلىۋەتمىدى. قىساس ئايىتىدە نېمە دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا؟ فمن عفي له من أخيه شيء فاتباع بالمعروف. بىر ئادەم بىر ئادەمنى ئۆلتۈرۈۋەتتى. ئۇرۇشۇپ قالدى، ئۆلتۈرۈۋەتتى. چوڭ بىر جامائەتلەر ئارىسىدا بولغان ئۇرۇش ئەمەس. ئۆلتۈرۈۋەتكەن ئادەم ھەققىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا فمن عفي له من أخيه شيء. يەنى ئۆلتۈرۈلگەن شەخس بارغۇ ئەمدى. ئۆلتۈرۈلگەن شەخسى بىلەن قاتىل ئوتتۇرىسىدىكى ئىمانىي قېرىنداشلىقنى مۇشۇ ئايەتتىچۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەنە ئىسپاتلىدى. ئۆزىنىڭ قېرىندىشى، يەنى ئۆلتۈرۈلگەن تەرەپتىن، ئۆلتۈرۈلگەن كىشىلەرنىڭ قان ئىگىسىدىن قاتىل ئەپۇ قىلىنسا، يەنى قىساس ئالمايلى بولدى، بۇمۇ بىر مۇسۇلمانكەن، شەيتاننىڭ كەينىگە كىرىپ ئۇرۇشۇپ قېلىپ، مۇشۇ جېدەل بولاپتۇ، دەپ ئۆزىنىڭ قېرىندىشى تەرىپىدىن ئەپۇ قىلىنسا، ئۇنىڭچۇ دىيىتىنى بېرىڭلار دەپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ما ئايەتتە، قىساس ئايىتىدە بۇنى بۇيرۇدى. دېمەك، ئەسلىدە ئۆلتۈرۈش دېگەن شەرىئەت چەكلىگەن ئەڭ چوڭ گۇناھنىڭ بىرى. باشقا ئايەتتە ھەتتا مۆمىننى ئۆلتۈرۈشنىڭ ئۆزى ئاللاھنىڭ غەزىپىگە سەۋەب بولىدۇ دەپ تەسۋىرلىدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ومن قتل مؤمنا فجزاؤه جهنم دەپ سۈپەتلىگەن ئايەت بار. بىر مۆمىننى ئۆلتۈرۈشنىڭ ئۆزى قەستەن ئۇنىڭ جىنايىتى، گۇناھى نېمە دېسە، جەھەننەم، دوزاخ دېگەن. ئاشۇنداق چوڭ جىنايەت بولسىمۇ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا لېكىن مۆمىنلىك، ئىمان دېگەن سۈپەتتە بۇ ئىككىسىنىڭ جۇغلىنىدىغانلىقىنىچۇ ئايەتتە، يەنى قىساس ئايىتىدە بۇنى ئىسپاتلىدى. شۇنىڭ ئۈچۈن ھەر قانداق بىر مۇسۇلماننى، مەيلى ئۇرۇشۇپ قالغانلا بولسۇن ياكى باشقا ھەر خىل گۇناھلار بولسۇن، ئاش گۇناھنى ھالال سانىمىسا، مۆمىننى ئۆلتۈرۈش دېگەن ھېچنېمە بولمايدۇ، ئۆلتۈرۈۋەتسە نېمە بوپتۇ، مەسىلەن. ياكى ھاراقنى ئىچسە نېمە بوپتۇ؟ ئۇ ھارام دېگەن قۇرۇق گەپ. ياكى ئۆلتۈرۈۋېتىش دېگەن ھېچقانداق بولمايدۇ، پاشىنى ئۆلتۈرۈۋەتكەندەك دەپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھارام قىلغان ئىشنى تۆۋەن كۆرۈپ، پۈچەك ساناپ ياكى كۆزگە ئىلمايدىغان، ھالال دەپ قارىمايدىغان ئەھۋالدا بولىدىكەن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىمان دېگەن سۈپەتنىچۇ بۇ قاتىلدىنمۇ ئېلىۋەتكەن ئەمەس. باشقا جىنايەتنى سادىر قىلغانلاردىنمۇ ئېلىۋەتكەن ئەمەس. ئەمما قاچانكى ھالال سانايدىكەن، مۆمىننى ئۆلتۈرۈۋەتسە ھېچنېمە بولمايدۇ. مەسىلەن، ياكى ھاراقنى ئىچسە ھېچنېمە بولمايدۇ. ياكى زىنانى قىلسا نېمە بوپتۇ؟ بىر نەرسە كەملەپ قالامتى بىر نەرسە دېگەندەك، ئاللانىڭكى ھۇدۇدلىرىنى كۆزگە ئىلماي، جاراتماي، ھالال سانىغان ۋاقىتتىچۇ، ھەتتا قىلمىسىمۇ، ئۆلتۈرمىسىمۇ كاپىر بولۇپ كېتىدۇ. بىر ئادەم بىر مۆمىننى ئۆلتۈرمىدى، ئەمما ئۆلتۈرۈۋەتسە نېمە بوپتۇ؟ ئاچچىق كەلگەندە ئادەم دېگەن ئۆلتۈرىدۇ دېسە، ياكى ھاراقنى ئىچسە نېمە بوپتۇ؟ يا زىنانى قىلسا نېمە بوپتۇ؟ دەپ، ئاشۇنىڭ ھېچقانداق گۇناھ بولمايدىغان بىر ئىشتەك، ئاللا چەكلىگەن بىر جىنايەت ئەمەستەك تەسۋىرلەپ، ئاللا چەكلىگەن بىر جىنايەت ئەمەس دەپ قارىسىچۇ، ئا جىنايەتنى قىلمىسىمۇ كاپىر بولۇپ كېتىدۇ. دىندىن چىقىپ كېتىدۇ. ئەمما قاچانكى ئاللانىڭ چەكلىگەنلىكىنى بىلىپ تۇرۇپتۇ، ئۇنىڭغا ئىمانى باركەن، ئۆلتۈرۈشنىڭ ھاراملىقىنى بىلىدىكەن، ھاراقنىڭ ھاراملىقىنى بىلىدىكەن، زىنانىڭ ھاراملىقىنى بىلىدىكەن، ئەمما ھاۋايى ھەۋەسنىڭ كەينىگە كىرىپ، شەيتاننىڭ كەينىگە كىرىپ، ئۇنى قىلىپ ساپتۇ. ئەمما دەرھال ئۆزى تەۋبە قىلىدىكەن. بۇنداق بولسىچۇ، قىلىپ سېلىش بىلەن كاپىر بولمايدۇ. ئەمما ئانى ھالال ساناش بىلەنچۇ كاپىر بولۇپ كېتىدۇ. مەسىلەن، ئادەم ئەلەيھىسسالام بىلەن ئىبلىس ئىككىلىسى ئاللانىڭ بۇيرۇقىغا ئاسىيلىق قىلدى، شۇنداقمۇ؟ يەنى ئادەم ئەلەيھىسسالام، سەن ما دەرەخنى يېمە دېدى ئادەم ئەلەيھىسسالامغا، شۇنداقمۇ؟ ھەممىمىز بىلىمىز. ما دەرەخكە قەتئىي يېقىنلىشىپ قالما. أنت وزوجك ولا تأكلا من هذه الشجرة. ما دەرەختىن قاتتىقچۇ، قەتئىي يەپ قالماڭلار. قەتئىي يېقىنلىشىپ قالماڭلار دېدى. ئەمما قانداق قىلىپ قالدى؟ يەپ سالدى. فأكلا منها فبدت لهما سوآتهما. بۇلارمۇ خاتالاشتىمۇ ياقمۇ؟ ئاللا چەكلىگەن ئىشنى قىلدى. خاتالاشتى. وعصى آدم ربه فغوى دەيدۇ سۈرە تاھا سۈرىسىدە. يەنى ئادەم ئەلەيھىسسالاممۇ ئاسىيلىق قىلىپ ئېزىپ كەتتى. ئاللانىڭ مۇشۇ بۇيرۇقىنى ئۇنتۇپ قالدى. ئادەم ئەلەيھىسسالاممۇ ئۇنتۇپ قالدى شەيتاننىڭ ئازدۇرۇشى بىلەن. ئەمما بۇلاردا نېمە روھ بولدى؟ تەۋبە قىلىش، ئۆزىنىڭ خاتالىقىنى تونۇش، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا قايتىش سۈپىتى بۇلاردا بولدى. قالا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين دېيەلدى بۇلار. ئى رەببىمىز، بىز ئۆزىمىزگە ئۆزىمىز زۇلۇم قىلدۇق. سېنىڭ بۇيرۇقلىرىڭنى ئۇنتۇپ قالدۇق. سۆزىمىزدە تۇرالماي قالدۇق، سىلىگە سۆز بەرگەن ئىدۇق، بۇ ھارامغا يېقىنلاشمايمىز دەپ. ئەمما ئۇ جىنايەتنىچۇ سادىر قىلىپ قالدۇق. بىزگە سىلى رەھىم قىلمىسىلا، بىزنىڭ گۇناھلىرىمىزنى ئۆزلىرى كەچۈرمىسىلە، بىز ئەمدى قانداق قىلىمىز؟ ئەلۋەتتە زىيان تارتىپ قالىمىز، دەپ بۇلارچۇ دەرھال تەۋبە قىلالىدى. ئەمما ئىبلىس قانداق قىلدى؟ ئىبلىسمۇ ئەسلىدە ئاللانىڭ بىر قۇلى ئىدى. ئاللانىڭكى ياخشى بەندىسى ئىدى. ئەمما ئىبلىسقا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مالائىكىلەرنىڭ ھەممىسىنىچۇ، سىلەر ما ئادەمگە ھۆرمەت سەجدىسىنى قىلىڭلار دېگەن ۋاقىتتا، فسجد الملائكة كلهم أجمعون إلا إبليس. ئاللانىڭ بۇيرۇقىنى ئىجرا قىلىپ، ھەممە مالائىكە ئادەم ئەلەيھىسسالامغا ھۆرمەت سەجدىسىنى قىلدى. ئەمما ئىبلىسچۇ بۇ قىلغىنى ئۇنىمىدى. ئىبلىسنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ھەي، قال ما منعك أن تسجد لما خلقت بيدي أستكبرت أم كنت من العالين. مەن ئۆز قولۇم بىلەن ياراتقان بۇ ئادەمگە ھۆرمەت سەجدىسىنى قىل دېسەم، نېمىشقا قىلمايسەن؟ نېمە سېنى چەكلەپ قويدى؟ سەن يوغانچىلىق قىلدىڭمۇ؟ يوغانچىلىق قىلدىڭمۇ؟ ئۆزۈڭنى بۇ ئادەمدىن چوڭ دەپ ھېس قىلىپ قالدىڭمۇ؟ دەپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنى ئەيىبلىگەن ۋاقىتتا، ئەگەر ئىبلىسمۇچۇ خۇددى ئادەم ئەلەيھىسسالامدەك مەن خاتالىشىپتىكەنمەن دېگەن بولسا، ئەلۋەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەپۇ قىلىشقا قادىر، ئەپۇ قىلىدۇ. ئەمما ئۇ نېمە دېدى؟ أنا خير منه خلقتني من نار وخلقته من طين دەپ جاۋاب بەردى. نېمىشقا سەجدە قىلمايسەن ئادەمگە ھۆرمەت سەجدىسىنى دېسە، ئىبلىس قوپاپ، مەن ئۇنىڭدىن ياخشى تۇرسام، سەن ئۇ ئادەمنى لايدىن ياراتتىڭ، مېنى ئوتتىن ياراتقان تۇرساڭ، نېمە دەپ مەن ئۆزەمدىن تۆۋەنگە سەجدە قىلىتىم؟ دەپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇيرۇقىغىچۇ ئاسىيلىق قىلدى. شۇڭا ئالىملىرىمىز بۇيرۇغۇچىغا ئاسىيلىق قىلىش بىلەن بۇيرۇققا ئاسىيلىق قىلىشنىڭ پەرقى بار دەيدۇ. بۇيرۇغۇچى. ئادەم ئەلەيھىسسالام بۇيرۇققا ئاسىيلىق قىلدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ما دەرەخنى يېمە دېگەن ۋاقىتتا، يەيمەن، نېمىشقا يېمەيتتىم دېمىدى، شۇنداقمۇ؟ ھە، ماقۇل دېدى. ئەمما كېيىن ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن ما بۇيرۇقنى ئۇنتۇپ قېلىپ، بۇ بۇيرۇققا ئاسىيلىق قىلدى. ئەمما ئىبلىسچۇ دېسە، ھەي، ما سەجدە قىل، نېمىشقا سەجدە قىلمايسەن؟ دېسە، بۇيرۇغۇچىغىچۇ دەرھال، أنا خير منه خلقتني من نار وخلقته من طين دەپ جاۋاب بەردى. شۇنىڭ ئۈچۈن بۇ ھاياتىمىزدىن بولىدۇ. مەسىلەن، بىزنىڭ كىچىك بالىمىز بار، 7-8 ياشقا كىرگەن. بالام بازاردىن، دۇكاندىن چىقىپ 2 كىلو سۈت ئەكىر دەپ بۇيرۇدۇق، شۇنداقمۇ؟ بالا بىزنىڭ پۇلنى ئېلىپ چىقىپ كېتىپ، بىر يەرگە كېتىپ، بەرگەن پۇلنى خەجلەپ كىرسە، 2 سائەتتىن كېيىن، ھە، ما گۇينى دەيمىز، جىق ئاچچىقىمىز كەلمەيدۇ، شۇنداقمۇ ياقمۇ؟ ئىنسان بولۇش سۈپىتىمىز بىلەن. جىق ئاچچىقىمىز كەلمەيدۇ. ئەمما ما پۇلنى ئېلىپ، ھازىر سۈت ئەكىر دېگەن ۋاقىتتا قىلمايمەن، ۋاقتىم يوق مېنىڭكى. ئۆزەڭ چىقىپ ئەكىر دېسە ئاچچىقىمىز كېلەمدۇ ياقمۇ؟ ئەلۋەتتە ئاچچىقىمىز كېلىدۇ. ئەلۋەتتە ئاچچىقىمىز كېلىدۇ. نېمە ئۈچۈن دېسە، بىز بۇيرۇغان ۋاقىتتىلامچۇ دەرھال ئانىڭغا قارشىلىق بىلدۈردى، ئىنكار قىلدى. ئادەم ئەلەيھىسسالام بىلەن ئىبلىسنىڭ ئاللاغا ئاسىي بولۇشنىڭ پەرقى مۇشۇ يەردە. ئادەم ئەلەيھىسسالام بۇيرۇقنى قىلغان ۋاقىتتا ماقۇل دېدى، ئىجرا قىلىشقا ۋەدە قىلدى. ئەمما كېيىنچە ئۇنتۇپ قالدى. ئىبلىسچۇ دېسە، دەرھال رەت قايتۇردى. قىلمايمەن. قانداق قىلدىڭ قىلمىسام، مەن ئۇنىڭدىن ياخشى تۇرسام، دەپ جاۋاب بەردى. شۇنىڭ ئۈچۈن ئادەم ئەلەيھىسسالامنىڭ ئاللاھنىڭ رەھمىتىگە ئېرىشتى، تەۋبە قىلغانلىقى ئۈچۈن، ئۆزىنىڭ خاتالىقىنى تونۇغانلىقى ئۈچۈن. ئىبلىسچۇ دېسە، تا قىيامەت كۈنىگىچىلىك ئاللاھنىڭ لەنىتىگە دۇچار بولدى. شۇنىڭ ئۈچۈن ئەڭ بىرىنچى بۇ تەكفىرچىلىكنىڭكى ئالامىتى نېمە دېسە، بىر شەخسنىڭ ھاياتىدا باشقا مۇسۇلمانلارنى كاپىرغا چىقىرىش، دەلىلسىز، پاكىتسىز. ئىككىنچى بىر كۆرۈنۈشى، بۇ مۇشۇ تەكفىرچى ئىنسانلارغا قارىساڭلار، ھەممىسىدە قاتتىق بىلەرمەنلىك، مەغرۇرلۇق سۈپىتى بار. ئۆزى بەلكىم بىر ئۇستازنىڭ ئالدىدا ئولتۇرۇپ 2 يىل دەرس ئوقۇماقلىق، قۇرئانى كەرىمنى جايىدا ئوقۇيالمايدۇ. ھەتتا سۈرە فاتىھە بىلەن 10 سۈرىنى جايىدا ئوقۇيالماسلىقى مۇمكىن نۇرغۇنلىرى. چۈنكى مەن خۇسۇسەن كۆردۈم، مەسىلەن، تۈرمىدە كۆردۈم ئاشۇنداق ئادەملەرنى. ئاي، قۇرئان ئۆگىنىمىز دەپ سۈرە فاتىھەنى، 10 سۈرىنى ئۆگەنگەن بالىلار بولدى. ئەمماچۇ دېسە، ۋاقىت كەلسە، بىزنىڭ كەينىمىزدە ناماز ئوقۇمايدۇ ئەمدى. ئەگەر قولدىن كەلسە. نېمە دەپ؟ ماۋۇ كاپىر دەپ. ئۆزى سۈرە فاتىھەنى، 10 سۈرىنى ئوقۇيالمايدۇ. ھېچقانداق بىر شەرئىي ئىلىم ئۆگەنگەن ئەمەس. بىر ئۇستازنىڭ ئالدىدا ئولتۇراپ ئوقۇغان ئەمەس. يا بىرەر شەرئىي مەكتەپنى پۈتتۈرگەن ئەمەس. ئەمماچۇ دېسە، يا بىر ئايەتنىڭ تەپسىرىنى ئوقۇغلۇق، يا بىر تەبلىغچىنىڭ دەرسىنى تىڭشاغلىق، تەبلىغىنى. شۇنىڭ بىلەنلا ئاندىن ھەممە ئادەمدىن ئۆزىنى بەك بىلەرمەن، ھەممە ئادەمدىن ئۈستۈن، ھەممە ئادەمدىن بەك مەغرۇر كۆرىدۇ. شۇ سەۋەبتىن ئاندىن باشقىلارنىچۇ قەتئىي كۆزگە ئىلمايدۇ. باشقىلارنى ياراتمايدۇ. باشقا مۇسۇلمانلارنىڭكى ئېتىقادىنى، قىلىۋاتقان ياخشى ئەمەللىرىنى كۆزگە ئىلمايدۇ، ياراتمايدۇ. شۇ سەۋەبتىن ئاندىن ئاخىرسىدا بۇنىڭدا بىر تەرەپتىن ئىبلىسنىڭكى ھېلىقى يامان سۈپىتى بار ئەمدى. يەنى ئىبلىسنىڭ ئاسىي بولۇشىغا سەۋەب بولغان سۈپەت نېمە ئىدى دېسە، تەكەببۇرلۇقتى، يوغانچىلىقتى، ئادەمدىن ئۆزىنى، ئادەم ئەلەيھىسسالامدىن ئۆزىنى چوڭ ساناشتى. ما تەكفىرچىمۇ دېسە، ھەممە مۇسۇلماندىن ئۆزىنى تەقۋادار كۆرىدۇ. ھەممە مۇسۇلماندىن ئۆزىنى ئالىم كۆرىدۇ. ھەممە مۇسۇلماندىن ئۆزىنى ئىلىمدار كۆرىدۇ. ئەمەلىيەتتىچۇ دېسە، پەيغەمبىرىمىزنىڭ ھەدىسلىرىدىن بىر ئىككى كىتابنى تۈگەتكىنى يوق. ئۇستازنىڭ ئالدىدا ئولتۇراپ دەرس ئوقۇپ باققىنى يوق. ئەرەبچىغۇ قەتئىي بىلمەيدۇ تېخى. بۇ ئىككىنچى كۆرۈنۈشى. بۇنى مۇنداق ھېس قىلساڭلار، مۇنداق پاراڭلىشىپ باقساڭلار، ئۇيغۇرلار ئىچىدىكى تەكفىرچى ئىدىيەسىدىكى ئىنسانلاردىنمۇ ئالىمدىن بىرسى يوق ئاساسەن. ساغلام ئالىمدىن، رەسمىي ئوقۇغان ئادەمدىن بىرسى يوق. ھەممىسى يا ئاشۇنداق كىچىك بىر كىتابنى ئوقۇۋالغان، ياكى بىر يەردە بىر تەبلىغ ئاڭلىۋالغان، يا ئىككى-ئۈچ ئايەتنىڭ تەپسىرىنى، مەنىسىنىچۇ كۆرۈۋالغان. بۇ مۇشۇ ئىلىمسىزلىك، ئاندىن مۇشۇ ھەممىدىن ئۆزىنى ئۈستۈن ساناش نېمىگە ئېلىپ بارغان دېسە، ئاخىرسىدا باشقىلارنى تەكفىر قىلىشقا ئېلىپ بارغان. ئۈچىنچى، بۇلاردىكى ئالامەت كۆرۈنۈش ئۈچىنچىسى نېمە دېسە، ئۈچىنچىسى، ئۆزىنىڭ پىكرىنى ئەڭ ساغلام پىكىر، ئەڭ توغرا پىكىر دەپ قاراش، باشقا ئالىمنىڭ، باشقا ئادەمنىڭ پىكىرلىرىنى ھەممىسىنى يوققا چىقىرىش. دىنىي، فىقھىي ئىختىلاپلارنى قەتئىي يوققا چىقىرىش. فىقھىي قاراشتا بولسۇن، دىنىي مەسىلىلەردە بولسۇن، پەتىۋا مەسىلىسىدە بولسۇن، ئۆزىنىڭ قانائەتلەنگەن، ئۆزى ئىشەنگەن مەلۇم ئالىمنىڭ بىر پەتىۋاسى بار ياكى بىر چۈشەنچىسى بار. شۇنىڭ بىلەن شۇ چۈشەنچىدە، شۇ پىكىردە ھەر دائىم چىڭ تۇرىدۇ. باشقا ھېچقانداق پىكىرنى، ھېچقانداق ئىختىلاپنى قوبۇل قىلمايدۇ. بۇ ئەڭ خەتەرلىك چۈشەنچىنىڭ بىرى. يەنى ئەت-تەئەسسۇب لىررەئي دەيدۇ. يەنى ئۆزىنىڭ پىكرىگە مۇتەئەسسىپلىك قىلىش، باشقىلارنىڭ پىكرىنى قەتئىي كۆزگە ئىلماسلىق ۋە پىقھىي مەسىلىلەردىچۇ ئىختىلاپنى ئىنكار قىلىش. ھېچقانداق ئىختىلاپ يوقتەك قاراپ، مەسىلەن، ناماز ئوقۇش شەكىللىرى بولسۇن، مەسىلەن، ياكى نۇرغۇن، مەسىلەن، يۈز يېپىش ياپماسلىق مەسىلىسى دەيلى. ۋە شۇنىڭدەك نۇرغۇن مەسىلىلەر بار. ئەسلى بۇنىڭ ھېلىقى فىقھىي مەسىلە بۇ، ئېتىقادىي بىر مەسىلە ئەمەس. ھەنەفىي بويىچە ناماز ئوقۇش يا شافىئىي مەزھەپ بويىچە ناماز ئوقۇش، بۇ مەسىلىلەر ئەسلى فىقھىي ئىبادەتنىڭ شەكلىدىكى بىر ئىش، ئېتىقادىي ئىش ئەمەس. ئەمما بۇ مەسىلىلەرنىمۇچۇ دېسە، ئېتىقادقا كۆتۈرەپ، بىر ئادەمنىڭكى شەكلىگە قاراپ، سىيماسىغا قاراپ، ساقىلىغا قاراپ، ساقىلىنىڭ بارلىقى يوقلۇقى يا ئۇزۇنلۇقى قىسقىلىقى، ياكى مەسچىتكە كىرىپ ناماز ئوقۇمدۇ، ئوقۇمامدۇ؟ شۇنداق مەسچىتكە كىرىپ ناماز ئوقۇسىلا، ھە، بۇ چاتاقكەن بۇنىڭ ئىدىيىسى. مەسىلەن، يا ساقىلى بولمىسا، بۇ چاتاقكەن دەپ، ھېلىقى ئەسلىسى سۈننەت بولغان، ھۆكمى ئەسلى بولغان مەسىلىلەرگە قاراپلامچۇ دېسە، قارشى تەرەپكە بۇ ساغلام مۇسۇلمانكەن ياكى مۇسۇلمان ئەمەسكەن دەپ ھۆكۈم بېرىش نېمىدىن كېلىپ چىققان دېسە، ئۆزىنىڭ پىكرىگە بولغان مۇتەئەسسىپلىكتىن كېلىپ چىققان. يەنى ھەققە مەنلام ئىگە، مېنىڭ چۈشەنچەملا مۇشۇ ھەق، باشقا چۈشەنچىلەرنىڭ ھەممىسى باتىل. ئاي، تارىختىن بۇيان كەلگەن، تارىختىن بۇيان كەلگەن نۇرغۇن ئالىملار، نۇرغۇن مەزھەپ ئىگىلىرى، نۇرغۇن تەپسىرلەر، نۇرغۇن ھەدىسلەر، بۇنىڭ ئالىملارنىڭ بۇنىڭغا بولغان چۈشەنچىلىرى ھەممىنى ئىنكار قىلىپ، ھەممە نەرسىنى يوققا چىقىرىپ، ئاش مېنىڭكى يا پالانى شەيخىم يا پۇستانى ئۇستاز دېگەن مانا مۇشۇ بىردىنبىر توغرا. باشقىچە ھەتتا بەزەنلىرىنىڭ، ما بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئىچىدە ئەمدى ئۇ يوقمىكى دەپمۇ قارايمەن. ئەرەبلىرىدە بار، شۇنداق، شۇ بۇرۇن مىسىرلىدىن چىققان. تۆت مەزھەپ ئىگىلىرىنىڭ ھەممىسىنى بۇ جاھىل دېگەنلەر بار، شۇنىڭ ئىچىدە، تەكفىرچىلدىن. تۆت مەزھەپ ئىگىلىرىنى بۇلار جاھىل. تۆت مەزھەپ بويىچە ئىبادەت قىلىمىز دېگەنلەر خۇددى بۇلار بۇتقا ئىبادەت قىلغان بىلەن ئوخشاش دەپ ئاشۇنداق دېگەنلىرى بار، بۇنىڭ ئاشۇرۇۋەتكەنلىرى ئەمدى. ھەددىدىن ئاشقانلىرىدىن ئاشۇنداق دېگەنلىرى بار. مۇشۇنىڭ ھەممىسى نېمە دېسە، ئاشۇ ھېلىقى پىكىرگە بولغان، ئۆزىنىڭ پىكرىدە چىڭ تۇرۇۋېلىش، باشقا پىكىرلەرنىڭ ھەممىسىنىچۇ ئىنكار قىلىش، يوققا چىقىرىش. تۆتىنچى يەنە بىر ئالامىتى، ناھايىتى قوپاللىق ئەمدى. بۇنىڭ مىجەزىدىنلا، مۇئامىلە قىلىشىدىنلا، گەپ سۆزىدىنلا بىر خىل قوپاللىق، قاتتىقلىق چىقىپ تۇرىدۇ. بىر مۇسۇلمانغا كۈلۈپ مۇئامىلە قىلمايدۇ. بىر مۇسۇلمانغا ئېچىلىپ، يېيىلىپ بىر سالام قىلمايدۇ. بۇ ھەر قانداق تەكفىرچىدە تېپىلىدىغان بىر ئىللەت ئەمدى. ھەممە ئادەمگە قارشى شۇنداق يىراقتىن ئاشۇ ھومىيىپ قارايدىغان، كۈلمەيدىغان، ھەر دائىم بىر خاپىلىقنىڭ ئىچىدىن چىققان ئادەمدەك ئاشۇنداق مۇئامىلە قىلىش. بۇ ئىسلامغا بۇ ئۇيغۇنمۇ بۇ دېسە، ئەسلىدە بۇ ئىسلامغا ئۇيغۇن ئەمەس. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەڭ مۇھىم سۈپىتىنىڭ بىرى نېمە؟ محمد رسول الله والذين آمنوا معه أشداء على الكفار رحماء بينهم. مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئۇنىڭ بىلەن بىرلىكتە ئىمان كەلتۈرگەن مۆمىنلەر، ساھابىلەر كاپىرلارغا نىسبەتەن شۇنداق قاتتىق قول، ئەمما مۆمىنلەرگىچۇ دېسە شۇنداق كۆيۈمچان، رەھىمدىل دەپ سۈپەتلەنگەن. فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى سۈپەتلەپ، ئاللاھتىن بولغان بىر رەھمەتنىڭ تۈپەيلىدىن سەن ساھابىلەرگە ۋە ئىنسانلارغا شۇنداق مېھرىبان، شۇنداق يۇمشاق مۇئامىلە قىلىسەن. كۆيۈنۈش بىلەن مۇئامىلە قىلىسەن. ئەگەر سەن قوپال بولغان بولساڭ، ھەممە ئادەمگە قوپال، قاتتىق گەپ قىلىدىغان، ھومىيىپ قارايدىغان، كۈلمەيدىغان بولغان بولساڭچۇ؟ خەقلەر سېنىڭ يېنىڭدا تۇرمايتتى، كىشىلەر جۇغلاشمايتتى سېنىڭ يېنىڭغا. ھەممە ئادەمچۇ تاراپ كېتىتتى يېنىڭدىن دەپ پەيغەمبىرىمىزنى ئاللا ئاشۇنداق سۈپەتلىگەن. رەئۇفۇر رەھىم، ۋە ھۇۋە بىل مۇئمىنىنە رەئۇفۇر رەھىم دەپ سۈپەتلىگەن پەيغەمبىرىمىزنى. پەيغەمبىرىمىز مۆمىنلەرگە شۇنداق كۆيۈمچان، رەھىمچان دەپ سۈپەتلىگەن. ئەمما ما ئىنسانغا قارىساڭچۇ دېسە، بۇلاردا ئۆزىنىڭ بالىلىرىغىمۇ رەھىم، ھېلىقى كۆيۈنۈش، رەھىم قىلىش يوق جۇمۇ. ئۆزىنىڭ بالىلىرىمۇ يولدىن چىقسا، مەسىلەن، يولدىن چىقسا، خاتالىشىپ قالسا، قەتئىي ئۇنى ئەپۇ قىلىش ياكى كەچۈرۈۋېتىش، ما مېنىڭ بالامتى دەيدىغان ئىش يوق جۇمۇ. ئاجايىپ خەتەرلىك ئەمدى. بۇلارنىڭ ئەڭ، ھېلىقى ئىسلامغا ئەڭ زىت بولغان، ئەڭ قارشى بولغان، مۆمىنلەرنىڭ ئەخلاقىغا زىت بولغان، تەبەسسۇمۇكە فى ۋەجھى ئەخىكە سەدەقە دېگەن دىننىڭ ئىگىلىرى بىز. يەنى سەن بىر قېرىندىشىڭغا قاراپ مانداق تەبەسسۇم قىلغانلىقىڭ، كۈلۈپ مۇئامىلە قىلغانلىقىڭ سەدىقە دېگۈلۈك. ئەمما بۇ تەكپىرچىلىك كېسىلى بىلەن گىرىپتار بولۇپ قالغان ئادەملەردىچۇ دېسە، تەبەسسۇم دېگەن نەرسىنى ھېس قىلالمايسىلەر. ھېس قىلامسىلەر يا؟ مەنچە ھېس قىلالمايسىلەر، يەنى مەن ئۇنى ھېس قىلىپ باقمىدىم، يەنى. ھە، بىللە ياتتىم ئاۋەدە، ھە؟ يەنى بۇلاردىچۇ دېسە، ھەر دائىم بىر خىل قاتتىقلىق، قوپاللىق، ھومىيىش، ئاي، ھەممە ئادەمدىن خاپا، دۇنيادىن خاپا، دۇنياغا كەپ قالغانلىقىدىن خاپا، بۈگۈنكىدەك بىر يامان ۋەزىيەتتە. نېمە ئۈچۈن ساھابىنىڭ زامانىدا تۇغۇلمىغان بولغىيتتىم دەپ قالامدىكى ساھابە بولۇپ، ئۆزىنىڭچۇ مۇشۇ بۈگۈنكى كۈندە دۇنياغا كەپ قالغانلىقىدىن قاتتىق نارازىلىق بۇلارنىڭچۇ ئومۇمىي مۇئامىلىسىدىن، گەپ سۆزىدىن چىقىپ تۇرىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭ، بۇ ئارقىلىق بۇنى دېمەكچى بولغانلىق، بىرسى شۇ پىكىردىكى ئىنسانلارنى تونۇش بولسا، ئىككىنچى بولۇپچۇ دېسە، ئۆزىمىز شۇنىڭغا قارشى بولغان ئەخلاق بىلەن ئەخلاقلىنىش. يەنى كۈلۈپ تۇرۇش، ئىللىق مۇئامىلە قىلىشىش، بىر-بىرىمىزگە كۆيۈنۈش، بىر-بىرىمىزگە ئىش ئاغارتىش. مۆمىن مۇسۇلمانلىقىچۇ دېسە، خۇشخۇيلۇق بىلەن مۇئامىلە قىلىش، بۇ ئىسلامنىڭ ئەخلاقى. ئەمدى بۇ كۆرۈنۈشلەر ھەققىدە باشقا نۇرغۇن گەپلەر باركەن، تېخىمۇ گەپ ئۇزىرايدۇ. ئەمما بۇنىڭكى مۇشۇنىڭ سەۋەب بولغان ئەمدى. بۇ تەكپىرچىلىك دېدۇق، بۇنىڭ ئالامەتلىرى ھەققىدە بىراز توختالغان بولدۇق يۇقىرىدا. بۇنىڭغا مۇشۇنداق ۋەزىيەتنىڭكى ياكى مۇشۇنداق پىكىر ئىدىيەنىڭكى كېلىپ چىقىشىغا نېمە سەۋەب بولغان دېگەن بىر سوئال تۇغۇلىدۇ بۇ يەردە. بۇنداق ئىدىيەنىڭكى كېلىپ چىقىشىغا نېمە سەۋەب بولغان دېسە، ئەڭ بىرىنچى بولۇپ سەۋەبچى بولغان نەرسە جاھىللىق. جاھىللىق بۇنىڭ ئەڭ بىرىنچى سەۋەبى. ئىنسان ئەسلىدە بىلىملىك ئىنسان، بىر ئاق-قارىنى پەرق ئەتكەن ئىنسان، بىر ئۇستازنىڭ ئالدىدا ئولتۇرغان ئىنسان، بۇ دىننىڭ ئېلىپ بەسىنى ئۆگەنگەن بىر ئىنسان، چوقۇم يۇقىرىقىدەك يامان ئەخلاق، يامان ئىللەتلەر بۇنىڭدا كۆرۈنمەيدۇ. ئەمما ئۆزىنىڭكى بىلىمسىز ئىكەنلىكىنى بىلمەي، جەھل مۇرەككەپ دەيدۇ. يەنى ئۆزى ھېچ نەرسىنى بىلمەي تۇرۇپ، ھەممىدىن بىلىدىغان چۈشىنىپ قېلىش ئۆزىنى. ھەممىدىن مەن بەك بىلىمەن دەپ چۈشىنىپ قېلىش ئېلىپ بارغان ئىللەت ماۋۇ. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىسىدە، «ئىنناللاھە لا يەقبىضۇل ئىلمە ئىنتىزائەن، ۋەلاكىن يەقبىضۇھۇ بىقەبضىل ئۇلەما.» ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىلىمنى كىشىلەرنىڭ قەلبىدىن تارتىپلا ئېلىۋالمايدۇ. ئالىم ئادەم ئەتىسى جاھىل بولۇپ قالمايدۇ. ئەمما ئىلىمنىچۇ دېسە، ئالىملارنى قەبزە قىلىش ئارقىلىق، يەنى ئالىملارنىڭ ئۆلۈپ كېتىشى ئارقىلىق بارا-بارا ئىلىم تۈگەيدۇ. ئاخىرسىدا ئالىم قالمىغان ۋاقىتتا كىشىلەرچۇ دېسە، رۇئۇسەن جۇھھالەن دەيدۇ. ناھايىتى ھېچنېمە بىلمەيدىغان جاھىل ئادەملەرنى ئۆزىگە باشلىق سايلايدۇ. مۇشۇ بىزنىڭ چوڭىمىز دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇلارچۇ دېسە، بۇ جاھىللارنىڭ، ئىلىمسىزلارنىڭ كەينىگە كىرىپ ئەگىشىپ مېڭىپ، قانداق قىلىدۇ دېسە، ئاخىرسىدا ئازىدۇ. بۇ جاھىللار پەتىۋا بېرىدۇ، ئىلىمسىز. باشقىلار بۇ جاھىلنىڭ پەتىۋاسىغا ئەگىشىدۇ. شۇنىڭ بىلەن ئۆزىمۇ ئازدۇرۇپ، باشقىلارنىمۇ ئازدۇرىدۇ دېگەن. ئەڭ بىرىنچى سەۋەبى جاھىللىق سەۋەبى، ئىلىمسىزلىك سەۋەبى. ھەر قانداق كېسەلنىڭكى، خۇسۇسەن روھىي كېسەلنىڭ ئەڭ مۇھىم ئىللىتى نېمە دېسە، نادانلىق، ئىلىمسىزلىك. ئىككىنچى، ئۆزى ياشىغان بىر مۇھىت. ئۆزى ياشىغان، ئىنسان ياشىغان بىر مۇھىت. ئاشۇنداق جاھىل ئادەملەر بىلەن، ئاشۇنداق قالايمىقان ئادەملەر بىلەن بىر يەردە ياشىسا، شۇنداق ئادەملەر بىلەن كۆپ ئارىلاشسا، ئاشۇنداق ئادەملەر بىلەن باردى-كەلدى قىلىپ، ئولتۇراپ قوپاپ، ھېلىقى دوستلاشسىچۇ دېسە، يامان ئادەمنىڭ يامان ئەخلاقى يۇقۇپ، شۇنىڭ بىلەنچۇ، ئاشۇنداق تەكفىرچىلەر بىلەن ئارىلاشقان ئادەم تەكفىرچى بولۇپ قالىدىغان گەپ. ھاراقكەش بىلەن ئارىلاشقان ئادەم ھاراقكەش بولۇپ قالغاندەك، بەڭگى بىلەن ئارىلاشقانلار ھەر داۋامچۇ، كېيىن بەڭگى بولۇپ قالىدىغان ئىش بارغۇ ئەمدى. شۇڭا ئەس-سۇھبە مۇئەسسىرە دەيدۇ. ھېلىقى دوستلۇق، ئارىلىشىش چوقۇم تەسىر كۆرسىتىدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇڭا، سىلەر كىم بىلەن دوستلىشىسىلەر، ئۆزۈڭلارنىڭ دوستۇڭلارغا قاراڭلار. دوستۇڭلارنى ئوبدان تاللاڭلار، دوستۇڭلارغا ئوبدان قاراڭلار دېگەن. يەنە بىر ھەدىستە ياخشى دوست بىلەن يامان دوستنى تۈمۈچى بىلەن ئەتىر ساتىدىغان ئادەمگە ئوخشاتقان پەيغەمبىرىمىز. ئەتىر ساتىدىغان ئادەمنى دوست تۇتساڭلار، ئۇنىڭ دۇكىنىغا كىرسەڭلار، ئۇنىڭ يېنىغا بارساڭلار، ياكى ئۇنىڭدىن ئەتىر سېتىۋالىسىلەر، ياكى ھېچ بولمىدى دېگەندە، ئۇ سېتىۋالمىساڭلار ئەتىرنى سۈركەپ قويىدۇ، شۇنداقغۇ؟ شۇڭا ھازىر ھەرقانداق ئەتىر ساتىدىغان دۇكانغا كىرسە، ئەتىرنى سۈركەپ قويىدۇ، ئالمىسىمۇ. ئۇنىڭدىن ياخشى پۇراقنى ھېس قىلىمىز ئەمدى. ياخشى دوستنى پەيغەمبىرىمىز مۇشۇنداق تەسۋىرلىگەن. يامان دوستنىچۇ دېسە، تۈمۈچىنىڭ ھېلىقى كۈرەك دەيمىزغۇ؟ ئانا باستۇرغان نەرسە، ئاشۇنىڭغا تەسۋىرلىگەن. ئۇنىڭ يېنىدا ئولتۇرغان ئادەم ياكى ئۆزىنىڭ كىيىمىنى كۆيدۈرۈۋالىدۇ، ياكى كۆيدۈرۈۋالمىغان تەقدىردە سېسىق پۇراقنى پۇراپچۇ ئولتۇرىدۇ دېگەن. شۇنىڭ ئۈچۈن مۇھىتمۇ، ئىنساننىڭ ئارىلاشقان ئادەملىرىمۇ، دوستلىرىمۇ ئىنساننىڭ ئەخلاقى، مىجەزى، ھاياتىغا تەسىر كۆرسىتىشتە ناھايىتى رولى زور بولىدۇ. ئۈچىنچى، ھەر دائىم ئىلىم تەلەپ قىلىشتا ئۆزىگە تايىنىش ياكى كىتابقا تايىنىش. ئۇستاز تۇتماسلىق. جەمئىيەت نېمە ئۈچۈن پەيدا بولۇپ قالغان؟ جەمئىيەتتىكى ئۇستازلارنى چۈنكى ياراتمايدۇ ئۇنداق ئادەم. ئۇستازنىڭ ئەقىدىسىدە ياكى يەنە بىز مۇشتىن بىر ھېلىقى ئىللەت تاپىدۇ. يامان سۈپەتتىن بىرنى تاپىدۇ. ۋا پالان دېگەن ئاندا، پۇستان دېگەن مۇندا، سىياسىي كېڭەشنىڭ ئالىملىرى، بىرنېمىنىڭ ئالىملىرى دەپ ئىسىم جىققۇ ئەمدى. ۋەتەندىغۇ بارتى، ئۇ گەپ مۇشەدىمۇ بار ئەمدى. ھېلىقى مۇشەدىمۇ بار. ئايدا دەپ قويىدىغانلار يوق ئەمەس. بۇ يەردىمۇ سىياسىي كېڭەش دەپ بىز ئۇقمايمىز ھەم نېمەدە ئولتۇرغان ئۇستازلار چىقارسىمىز ئۇقمايمىز. ئۇنداق بىر نەرسە بارلىقىنى. ئەمما مۇشۇ جەمئىيەتتىكى ئاشۇنداق ئادەمنىڭ ئاغزىدا بار ئەمدى. ما ئۇستازلار يا مەسچىتتىكى ئۇستازلار دېسە، سىياسىي كېڭەشنىڭ ئۇستازلىرىغۇ ياكى شۇ يەردىكى ئالىملىرىغۇ دەپ قويىدىغان. ئۇ نېمە ئۈچۈن دەيدۇ؟ سۆكەش ئۈچۈن دەيدۇ. ئاشۇنىڭ ئېتىبارىنى چۈشۈرۈش ئۈچۈن، يامان خىتاينىڭكى بىر نېمىسىگە ئوخشىتىپ تۇرۇپ دەۋاتقان گەپ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن ھەر قانداق قۇرئانى كەرىمنى ئۆزى يادلىغان ئادەم چوقۇم خاتا يادلايدۇ. قۇرئانى كەرىمنى يادلاش ئۈچۈن شۇڭا لابۇددە مىنەت تەلەققى دەيدۇ ئالىملار. يەنى ئاي ئۇستازنىڭ ئالدىدا ئولتۇراپ تۇرۇپ، ئاي ھەرپلەرنى قانداق چىقىرىشنى، قانداق ئوقۇشنى ئۇستازنىڭ ئاغزىدىن ئۆگەنگەن ئادەم توغرا، ساغلام يازىيالايدۇ، ئوقۇيالايدۇ. ئەمما ھەر قانداق ئادەم قۇرئان بارغۇ ھازىر، قۇرئان قاراپ ئوقۇيالايمەنغۇ دېگەنلىك ئادەم چوقۇم خاتا يادلايدۇ. چوقۇم خاتا يادلايدۇ. ئىلىمنىمۇ شۇنداق. ئىلىمنى ئۆزەم ئوقۇۋالىمەنغۇ. قۇرئانى كەرىمنىڭ تەپسىرى ھازىر ئۇيغۇرچە مانچە خىل تەپسىر چىقىپ كەتتىغۇ. ھەدىسلەر مانچە خىل ھەدىسنىڭ تەرجىمىسى چىقتىغۇ. ئاشۇنى ئوقۇپلا موللا بولىمەن، ئالىم بولىمەن دەپ شۇ ئارقىلىقلا ئۇستازنىڭ پىكرىگە، پەتىۋاسىغا، چۈشەنچىسىگە تايانماي، ھەر قانداق ئادەم مەن ئالىم بولۇپ كەتتىم دەپ ئويلاپ قالىدىكەن، چوقۇم خاتالىشىدۇ. شۇڭا ئىلىمنى چوقۇم ئۇستازدىن ئۆگىنىش لازىم. مۇشۇ خاتا ئىدىيە كىرىپ قالغاننىڭ كۆپىنچىسى ئىلىمنى ئاشۇنداق ئۇيغۇر تەرجىمە قىلىنغان بىر ئىككى كىتابنى ئوقۇپلامچۇ كىرىپ قالغانلار. قۇرئانى كەرىمدە بىر ئايەت بارغان، الأعراب أشد كفرا ونفاقا وأجدر ألا يعلموا حدود ما أنزل الله دەپ. مۇشۇ ئايەتتىن ئالىملار ئىلىمنى تەرسا، ساراڭ، مىجەزى قالايمىقان ئادەمگە ئىلىمنى ئۆگەتمەسلىك لازىم دېگەن مۇشۇ ھۆكۈمنى ئالغان ئالىملار. چۈنكى مۇشۇ ئايەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاشۇ جاڭگاللىق، سەھرالىق، ئاشۇ ناھايىتى چېكىدىن ئاشقان شۇ ئەرەبلەرنى بۇلارچۇ دېسە، ئەللا يەئلەمۇ ھۇدۇداللاھ. ئايدا دېگۈلۈكقۇ، بۇلار ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قانۇن پىرىنسىپىنى بىلمەسلىككە لايىق خەق بۇ، دېگەن مۇشۇ ئايەتتە. مۇشۇ ئايەتتىن ئالىملىرىمىزچۇ دېسە، ئىلىمنىمۇ ھېلىقى ھەر قانداق ئادەم ئوقۇيمەن دەپ كەپتۇ دەپلا ئۆگەتسە بولمايدۇ. ئىلىمنى ئوقۇپ، شۇ دىنغا قارشى ئىشلىتىدىغان، دىننى بۇزۇش ئۈچۈن ئىشلىتىدىغان مۇندا بىر ئەھۋالنى ھېس قىلسا، بۇنداق ئادەمگە ئىلىمنى ئۆگەتمەسلىك لازىم، دېگەن ئالىملىرىمىز. شۇنىڭ ئۈچۈن ئىلىم تەلەپ قىلىشتا كىتابقىلام تايىنىپ، ئۇستاز تۇتماي ئوقۇش مۇشۇنداق تەكپىرچىلىككە، قالايمىقان ئىدىيەگە سەۋەب بولۇپ قالىدۇ. بەشىنچى، يەنە مۇھىم سەۋەبلىرىنىڭ بىرى، جەمئىيەتتە بىزنىڭ ۋەتەندىكىدەك يەردە، خۇسۇسەن، مۇستەبىتلىك بىلەن، زۇلۇم بىلەن توشقان يەردە ئالىملارنىڭكى مەيداندا بولماسلىقى، تۈرمىلەرگە كىرىپ كېتىش ئارقىلىق، زالىملارنىڭ بۇلارغا ئىلىمنى يېيىشقا يول قويماسلىقى سەۋەبىدىن، ئاندىن بىر قىسىم ياشلار، بىر قىسىم ئىلىم سۆيەر كىشىلەرچۇ دېسە، ئوقۇي دېسىمۇ ئالىم تاپالماي، شۇنىڭ بىلەن ئاندىن ئۆزى ئوقۇپ، خاتالىشىپ قالىدىغان ئەھۋالمۇچۇ يوق ئەمەس. ئەمدى بۇ ياخشى نىيەتلىك بولسىمۇ، لېكىن ئاخىرسىدىكى نەتىجىچۇ خاتا، يامان چۈشەنچىگە ئېلىپ بارغان بولۇش ئېھتىماللىقى كۈچلۈك. ئالتىنچى، يەنە سەۋەبلىرىنىڭ ئەڭ مۇھىملىرىنىڭ بىرى، بۈگۈنكى كۈندە كۆپىنچە دۇنيانىڭ جىق يېرىدە ئاللاھنىڭ شەرىئىتىنىڭكى ھاكىمىيەت سىستېمىسىدىن ئۇزاقلاشتۇرۇلۇشى، دىندىن ئۇزاق دۆلەتلەرنىڭ قۇرۇلۇشى. شۇنىڭ بىلەن بىر دىننى سۆيىدىغان، ئىسلامنى سۆيىدىغان بىر مۇسۇلمان قارىسا، ھېچقانداق بىر يەردە شەرىئەت يوق، ئىسلام قانۇنى يوق، ئىسلام دۆلىتى يوق ياكى تەسەۋۋۇر قىلغاندەك، شۇنىڭ بىلەن ئاندىن ما جەمئىيەتنىڭ ھەممىسىدىن زېرىكىپ، ھەممە ئادەمگە نەپرەتلىنىپ، ھەممە ئادەمگە ئاچچىقى بىلەن قاراپ، ئاشۇنداق بىز مۇشۇنداق چىڭ ئىدىيەدە تۇرساق، ئىرادىمىزدا مۇستەھكەم بولساق، چوقۇم ئىسلام دۆلىتى قۇرۇلىدۇ ياكى قۇرىمىز دېگەن چۈشەنچە بىلەن، ئاندىن بۇ ئىسلام دۆلىتىنىڭ قۇرۇلۇشىغا توسانچى بولىدىغانلار بىرىنچى بولۇپ مۇشۇنداق ئەھلى ئىلىملەر، بىزنىڭ پىكرىمىزدە بولمىغان. ئاندىن شۇ جامائەتلەر مەسچىتكە كىرىپ ناماز ئوقۇيدىغان، مەسچىتكە بېرىپ ناماز ئوقۇيدىغان. مۇشۇلارنىڭ ئىدىيىسى ئازاد بولسا، يا بۇنداق ئادەمنى يوقالسا جەمئىيەتتىن، ئۇنىڭدىن كېيىن ھېلىقى جىق ئادەم بىزنىڭ ما ساغلام ئېتىقادىمىزنى قوبۇل قىلىپ، شەرىئەتنى ئىجرا قىلىدىغان دۆلەت قۇرغىلى بولىدۇ دېگەن خىيال بىلەن ياكى مۇشۇ چۈشەنچە بىلەن ئاندىن ما يولغىچۇ، مۇشۇمۇ بىر سەۋەب ئەمدى. مۇشۇ كېيىنكى ئەسىردە تەكفىرچىلىكنىڭ تارىشىدىكى سەۋەبنىڭ بىرى نېمە دېسە، شەرىئەتنىڭ ئىسلام دۇنياسىدا ئومۇميۈزلۈك دېگۈدەك قانۇن ئورۇنلىرىدىن، مەھكىمە شەرئىيلەردىن شەرىئەتنىڭ ئەمەلدىن قالغانلىقى سەۋەبنىڭ، مۇھىم سەۋەبنىڭچۇ بىرى ئەمدى. بۇنى ئەسلىگە كەلتۈرۈشنىڭ يولى ئەسلىدە ھېلىقى مەسچىتكە كىرىپ ناماز ئوقۇۋاتقان مۇسۇلمانلارنى كاپىر قىلىش بىلەن بولمايتتى. بۇنىڭ يولى باشقا ئىدى. ئەمما سىز چۈشەنچىدىكى پەرقلەر تۈپەيلىدىنچۇ مۇشۇ ئەھۋال ئىسلام جەمئىيىتىدە كېلىپ چىققان ئەمدى. تۈركىيەدىكى ۋە باشقا مىسىردىكى نۇرغۇن يەردىكى مۇسۇلمانلار ياكى مۇشۇ ئىدىيە كىرىپ قالغانلارنىڭ ئەڭ كۈچلۈك دەلىللىرىنىڭ بىرى قايسى دېسە، شەرىئەت يوق بۈگۈنكى كۈندە ھاياتتا. شەرىئەت ئىجرا قىلىنمايدۇ دېگەن مۇشۇ سەۋەب كۈچلۈك سەۋەبنىڭكى بىرى. ئۇنىڭدىن كېيىن ئەمدى تەبىئىي ھال بىزنىڭ ۋەتەندىمۇ ئاشۇ يۈز بەرگەن ۋە ئىسلام دۇنياسىدىمۇ شۇ مۇھىم سەۋەبلىرىنىڭ بىرى مۇسۇلمانلارغا بولغان بېسىم. مۇسۇلمانلارغا بولغان بېسىم، تۈرمە، زۇلۇم، قانلىرىنى تۆكۈش، مۇسۇلمانلارنى باكادىن باكا تۈرمىگە ئېتىش ئىسلام دۇنياسىدىچۇ دېسە، مۇشۇ سەۋەب بولغانلىقى. مىسىردا مەسىلەن مۇشۇ تەكفىر جامائىتىنىڭكى ئەڭ ئاساسلىق، بۇلار ئەسلى تەكفىرچى ئەمەس. ھەممىسى مۇشۇ ئىخۋانۇل مۇسلىمىننىڭ ئادەملىرى ئەسلىدە. لېكىن 56-يىلدىن كېيىن بۇ ئىخۋانلارنى ئومۇميۈزلۈك جامال ئابدۇناسىر دەيدىغان بىر رەئىس ئۆتەپ شۇ زاماندا ھەممە ئادەمنى مېنى قەستلەشكە ئۇرۇندى دېگەننى باھانە قىلىپلا نۇرغۇن ئىنساننى، نۇرغۇن ياشلارنى، مۇسۇلمانلارنى تۈرمىگە سولىغان. نۇرغۇن مۇسۇلمانلارنى تۈرمىگە سولىغاندىن كېيىن بۇ يەردە شۈكرى مۇستافا دەپ بىرسى چىقىغلىق، مۇشۇ جامائەتنى قۇرغان بىرسى. بۇ ئۈچمۇ تۆت ئادەم بىر زىنداندا ياتىغلىق ئەمدى. بۇنى مەلۇم بىر نەرسىنى ئىقرار قىلدۇرۇشقا قاتتىق قىيناپتىكەن-دە. قىلمىغان بىر جىنايەتنى، قىلمىغان بىر ئىشنى ئىقرار قىلدۇرۇشقا قاتتىق قىينىغاندىن كېيىن، بۇلار ئىقرار قىلمىسا، كۆز ئالدىدا ئۆزىنىڭ بىر دوستىنى ئىككى ساقچى تۇتۇپ، مۇشۇ تامغا بېشىنى ئۈستۈپ، مۇشۇنداق ئۇرۇپ، تامغا ئۈستۈپ، ئاشۇ يەردە ئۆلتۈرۈۋېتىپتىكەن. مۇشۇنى كۆرۈپ، ئاندىن بۇلارچۇ دېسە، ھە، بۇ مۇسۇلمان بولسا مۇشۇنى قىلامدۇ؟ بىزنىڭ جىنايىتىمىز نېمە؟ يەنى بىزنىڭ جىنايىتىمىز پەقەت ئاللانىڭ شەرىئىتى ئۈستۈن بولسا، دىن ئۈستۈن بولسا دېگەن جىنايەت بىلەن كىرىپ قالدۇق بۇ تۈرمىگە. ئەمدى مۇشۇنىڭ سەۋەبى بىلەن بىزنى مۇشۇنداق قىلسا، بۇلار ئۆلتۈرسە، مۇشۇنداق تامغا ئۈستۈپ، مۇسۇلماننىڭ قىلىدىغان ئىشىمۇ بۇ، بۇلار كاپىركەن دەپ، ئۇلارنى، ئۆزىنى قىينىغانلارنى كاپىر دەپ، ئۇنىڭدىن كېيىن تەرەققىي قىلىپ، مۇشۇلارنى بىزنى مۇشۇنداق قىيناشقا بۇيرۇغان باشلىقلىرى ئەلۋەتتە كاپىر. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ دۆلەتنىڭ سىستېمىسىغا، باشلىقلىرىغا رازى بولۇپ، مۇشۇ دۆلەتتە ياشىغان، بۇلارنى ئاغدۇرۇشقا، مۇشۇ ھاكىمىيەتنى تېگىشتۈرۈشكە كۈچىمىگەن باشقا جەمئىيەتتىكى مۇسۇلمانلارمۇچۇ، بۇلارمۇ كاپىر. چۈنكى بۇلار كۇپۇرغا رازى بولۇپ تۇرغاندىن كېيىن، بۇلارمۇ كاپىر دەپ شۇ تۈرمىنىڭ ئىچىدىچۇ بۇ ئىدىيە كېلىپ چىققىلى قىلدى. شۇ چاغدا ھەتتا ئاندىن ئاشۇ ئۆمەر تىلمىسانى دېگەن ئاشۇ ئىخۋاننىڭ چوڭ بىر مەسئۇلى باشقا ئالىملار بىلەن دۇئاتۇن لا قۇدا دېگەن بىر كىتاب شۇ تۈرمىنىڭ ئىچىدە يېزىلىپتىكەن. بىز دەۋەتچىلەر، توغرىنى، ھەقنى، ئىسلامنى يەتكۈزىدىغان كىشىلەر، قازى ئەمەس بىز. يەنى باشقىلارغا كاپىر دەپ ھۆكۈم چىقىرىدىغان ئىنسان، بۇ قازى چىقىرىدىغان ھۆكۈم بۇ. بىز شەخس بولۇش سۈپىتىمىز بىلەن بۇ ھۆكۈمنى چىقارمايمىز دەپ، 300 بەتتىن چوڭ كېلىدىغان بىر كىتاب بار مۇشۇ ھەقتە. دېمەك، مۇشۇ زۇلۇملارنىڭ ھەممىسى، بۇ زۇلۇمنى قىلىش توغرىمۇ؟ ئەلۋەتتە توغرا ئەمەس. شەرىئەتنى ئىجرا قىلىش، تەلەپ قىلىش ھەققىمىز بارمۇ مۇسۇلماننىڭ؟ ئەلۋەتتە بار. لېكىن مۇشۇ ئىشلارچۇ نېمىگە سەۋەب بولاقلىق دېسە، شۇ زۇلۇمغا سەبرى قىلالماسلىق ياكى بۇ زۇلۇمنىڭ دائىرىسىنى ھېلىقى رازى بولۇشنىڭ مۇشۇنىڭ قاتارىغا كىرگۈزۈپ، كېيىنكى ۋاقىتتا پۈتۈن جەمئىيەتتىكى مۇسۇلمانلارنى كاپىر دەپ، كاپىرغا چىقىرىپ، بۇلار بىلەن بىرلىكتە ياشىساق بولمايدۇ دەپ، ئۇلار ئۆزىنىڭ جامائىتىنىڭ ئىسمىنى ئەسلى جامائەتۇل ھىجرا دەپ قوياقلىق. يەنى ئاشۇ جەمئىيەتنى تاشلاپ، تاغقا كېتىپ، ئاشۇ يەردە ياشاپتىكەن. تۈرمىدىن چىققاندىن كېيىن، 72-يىللاردىن كېيىن تاغقا كېتىپ، باشقىلار بىلەن ئارىلاشماي، بىز مۇشۇ يەردە ئۆزىمىز كۈچلىنىپ، ما دۆلەتنى شۇ كېيىن يىقىتىمىز، دەپ ئاشۇ يەردە ياشىغان دەيدۇ. مۇشۇ زۇلۇملار نېمە بولاقلىق دېسە، بۇ مۇشۇ پىكىرنىڭكى ئىسلام دۇنياسى تارىشىغا سەۋەب بولاقلىق ئەمدى. سەۋەب بولاقلىق. زۇلۇمنىڭ بولۇشى خاتا، بۇ زۇلۇمغا چىقىرىلغان يەكۈننىڭ ئۆزىمۇچۇ خاتا ئەلۋەتتە. بىز بۇنى قەتئىي توغرا دېمەيمىز. ۋاقىت يەنە شۇنداق كېتىۋاتىدۇ ھازىر. ئەمدى بۇ يەردە بۇنىڭكى زىيىنى، يەنى بۇنى قىسقا گەپ بىلەن تۈگىتەي. مۇشۇ پىكىرنىڭكى بىر شەخسنىڭ ئۆزىگە ياكى جەمئىيەتكە بولغان زىيىنى نېمە دېسە، ئەلۋەتتە، بۇنىڭ زىيىنى بىرىنچى بولۇپ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن رەما مۇئمىنۇن بىكۇفرىن فەھۇۋە كەقەتلىھ. قانداق بىر ئادەم بىر مۆمىننى كۇپرى بىلەن تۆھمەت قىلسا، مۆمىن مۇسۇلماننى كاپىر دېسە، بۇنى ئۆلتۈرگەنگە ئوخشاش دېدى، شۇنداقمۇ؟ ئۆلتۈرگەن جىنايەتنىڭ ئېغىر گۇناھى كەبىرە ئىكەنلىكىنى ھەممىمىز بىلىمىز. يەنە بىر ھەدىستە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەبى زەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ھەدىسىدە، لا يرمي مسلم مسلما بالفسق ولا يرميه بالكفر إلا ردت عليه. يەنى بىر مۇسۇلمان مۇسۇلماننى پاسىق دېمىسۇن ياكى ئۇ مۇسۇلماننى كاپىر دېمىسۇن. ئەمما كاپىر، پاسىق دەپ سالسا، بۇ ئاشۇنىڭ قايتىدۇ. يەنى دېگەن ئادەمگە قايتىدۇ، ئاش دېيىلگەن ئادەم ئاشۇنداق بولماي قالسا. دېيىلگەن ئادەم ئەمەلىيەتتە پاسىق بولمىسا، ئەمەلىيەتتە كاپىر بولمىسا، دېيىلگەن ئادەمگىچۇ بۇ جىنايەت دېگۈچى قايتىدۇ دېدى. دېمەك، بىرىنچى بولۇپ، ئاللا، ئاللانىڭ رەسۇلى چەكلىگەن ئېغىر بىر جىنايەتنى قىلىپ، ئۆزى زىيان تارتقان بولىدۇ. بىرىنچى زىيىنى بۇ. ئىككىنچى زىيىنى نېمە بولىدۇ دېسە، ئىككىنچى ئەڭ چوڭ زىيىنى، چوقۇم بۇنداق چىڭ يول تۇتۇپ ماڭغان ئادەم بىر يەرگە بېرىپ يولدىن چىقىپ كېتىدۇ. چوقۇم يولدىن چىقىپ كېتىدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، إن هذا الدين يسر ولن يشاد الدين أحد إلا غلبه. بۇ دىن ناھايىتى قولاي بىر دىن. ھەر قانداق بىر ئادەم بۇ دىننى قاتتىق چىڭىتىۋالىدىكەن، چىڭىتىۋالغان ئادەم مەغلۇپ بولۇپ كېتىدۇ دەيدۇ. ئاخىرسىدا چىداپ مېڭىپ بولالمايدۇ دەيدۇ. ھەتتا ساھابىنىڭمۇ ھەدىسى بار. ھېلىقى، مەن كۈن بويى رامىزان تۇتسام، يا رەسۇلاللا دېسە، ياق، ئۇنداق قىلما دېگەندىن كېيىن، ئاخىرسى بولمىغان يېرىگە كەلگەندە، بەك ئۇنىمىساڭ، داۋۇت ئەلەيھىسسالامنىڭ رامىزىنىنى تۇت دېگەن ساھابە بار. يەنى بىر كۈن رامىزان تۇتۇپ، بىر كۈن ئىپتار قىلدى. شۇ ساھابىنىڭ مەن كېيىن يېشىم چوڭايغان ۋاقىتتا، ۋاي ئىسىت، پەيغەمبىرىمىزنىڭ رۇخسىتىنى تۇتسامچۇ دېگەن پۇشمان قىلغان يېرى بار. ئانىڭغا چىداپ بولالماي كېيىن. شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە بىر ھەدىستە، «ئىننەل مۇنبەتتە لا ئەرضەن قەتەئە ۋە لا زەھرەن ئەبقا.» ئىننەل مۇنبەتتە دېگەن ئالدىراڭغۇ ئادەم دېگەن گەپ. بىر ئىشنى ناھايىتى مەن تېزلام قىلىۋېتىتتىم دەپ ئالدىراڭغۇ ئادەم، تەمكىنلىك يوق. ئالدىراپ مەن ئىسلام دۆلىتىنى قۇرۇپ، ئالدىراپ تۈركىستاننى ئازاد قىلىپ، ئالدىراپ مانداق قىلىپ دەيدىغان، ئاشۇ ئۆيدە ئولتۇراپ بىر مۇنچە ئىشنى قىلىۋېتىمىزغۇ؟ ياكى تېلېفون تۇتۇپ يېزىپ فېيسبۇكتا ئولتۇراپ. بۇنداق ئالدىراڭغۇ ئادەم لا ئەرضەن قەتەئە ۋە لا زەھرەن ئەبقا دەيدۇ. ئۆزى ماڭىمەن دېگەن يەرگىمۇ بارالمايدۇ. نىشان قىلغان نىشانىغا يېتەلمەيدۇ. ۋە ۋەلا زەھرەن ئەبقا دېگىنى نېمە دېسە، ئەسلى بۇ ھېلىقى تۆگىگە ياكى ئاتقا مىنگەن ئادەم ئەمدى ئالدىراپ قاتتىق، ئانى قاتتىق ئۇرۇپ، تاياق تىقىپ، يۈگۈرتۈپ ماڭىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ھايۋاننىمۇ چارچىتىپ، ئۇمۇچۇ، ھېلى خۇددى ماشىنىدا ماڭغان ئادەم، 200دە ماڭسا، سەل كونا ماشىنا بولسا توختاپ قالىدىغۇ، بىردەمدىن كېيىن ھېرىپ قالىدۇ، قىزىپ كېتىدۇ. خۇددى شۇنىڭدەك ئالدىراڭغۇ ئادەمچۇ دېسە، ماساپىنىمۇ كېسىپ ماڭالمايدۇ، نىشانىغا يېتەلمەيدۇ، غايىسىگە يېتەلمەيدۇ ۋە شۇنداقلا ئۆزىنىڭكى مىنىپ ماڭغان ھايۋاننىمۇچۇ قويۇپ قويمايدۇ، چارچىتىپ قويىدۇ ئۇنىمۇ، دەپ سۈپەتلىگەن. شۇنىڭ ئۈچۈن ھەر قانداق ئىنسان ئاشۇنداق چىن يولغا كىرىۋالغان ئادەم، بىز بۇنىڭ ئەمەلىي مىساللىرىنى ھاياتىمىزدىن كۆردۇق ئەمدى. ئاشۇنداق ئادەملەر بار. بۇرۇن شۇنداق چىڭ، ئەمەلىيەت ھازىر قارىسا، ھەتتا بەش ۋاق نامازدىنمۇ قېلىپ قالغان، نامازمۇ ئوقۇمايدىغان بولۇپ كەتكەن ئاشۇنداق ئىنسانلار بار. شۇنىڭ ئۈچۈن بۇ دىن بىزنىڭكى چوقۇم ھاياتىمىزغا ئاسانلىقنى ئېلىپ كەلگەن بىر دىن بۇ. قىيىنچىلىقنى ئەمەس. يولغا كىرىۋالغان ئادەمچۇ دېسە، خۇددى يۇقىرىدا دېگەندەك، ما دۇنياغا خاتا ۋاقىتتا كەپ قاپتىمەن دەپ تەسەۋۋۇر قىلىدۇ ئۆزىنى. شۇنىڭ ئۈچۈن ئاندىن ھەممە ئادەمدىن نارازى، ھەممە ئىشتىن نارازى، كۆڭلى ھەر دائىم غەمكىن، ھەر دائىم ئاچچىقى بىلەن ياشاپ، نۇرغۇنلىرى پسىخىك كېسەللىككە گىرىپتار بولۇپ قالىدۇ، نۇرغۇنلىرى ھەر خىل جىسمانىي ۋە روھىي كېسەللىكلەرگە گىرىپتار بولۇپ، ئاخىرسىچۇ، ئاللا ساقلىمىسا، نورمال بىر بەش ۋاق ناماز ئوقۇيدىغان نورمال مۇسۇلمانلىقتىنمۇ چىقىپ كېتىدىغان ئىش بار. ئۈچىنچىسى، يەنى مۇھىم زىيانلىرىنىڭ بىرى، مۇشۇنىڭ بىلەن تۈگىتىۋېتەي، باشقا گەپمۇ باركەن. بۇ ئاخىرسىدا نېمىگە ئېلىپ بارىدۇ دېسە، مۇشۇ ئىسلام مۇسۇلمانلار ئىچىدە ئاجايىپ بۆلگۈنچىلىككە ئېلىپ بارىدۇ. بۇ پىكىر، بۇ ئىدىيە بۆلگۈنچىلىككە ئېلىپ بارىدۇ. تارىختىن بۇيان ئاشۇنداق بولۇپ كەلدى. بۇنىڭدىن كېيىنمۇ ئاشۇنداق بولىدۇ. خۇسۇسەن بۇ جىھاد زامانلىرىدا، ھازىر تېخى بىز بۇنىڭ زىيىنىنى ئالاھىدە جىق كۆرمىدۇق ھازىر. بۇ پىكىرنىڭ زىيىنىنى قاچان كۆرىمىز دېسە، تۈركىستان جىھادى بولغان ۋاقىت شۇ چاغدا كۆرىمىز. ئەگەر بۇنىڭدىن ئۆزىمىزنى رەسمىي قوغداپ، ئۆزىمىزنى ئىلىم بىلەن قوراللاندۇرۇپ، بۇنىڭغا قارشى تۇرۇشنى بىلمىسەك، ئۆزىمىزنى ئوبدان ۋاكسىنا بىلەن ۋۇجۇدىمىزنى قوغدىۋالمىساق، بۇنىڭ زىيىنىنى جىھاد مەيدانى بولۇپ قالغان ۋاقىتتا كۆرىمىز. دۈشمەن شۇ چاغدا مۇشۇ پىكىردىكى ئىنسانلارنى بىزگە سەپ قويىدۇ. ئۆزىمىزگە ئۆزىمىزنى سەپ قويىدۇ. بۇ سۈرىيەدىكى مۇسۇلمانلار بۇنى كۆردى، ھەممىڭلار بىلىسىلەر. ئىراقتىكىلەر بۇنى كۆردى. ئىراقتىكى مەن بەزى ئالىملار بىلەن كۆرۈشتۈم. مۇشۇ 2016، 2010، شۇنىڭ ئالدىدا دېگەن ئامېرىكىغا شۇنداق قارشى تۇرۇقلۇق مۇسۇلمانلار. ئاجايىپ كۈچلۈك جىھاد بارتى. لېكىن شۇ چاغدا مۇشۇ پىكىر چىقىپ، مۇشۇ تەكفىرچىلىك ئىدىيىسى چىقىپ، ئەڭ بىرىنچى بولاپ بۇ پىكىر چىققاندا باشتا بىز پەيغەمبىرىمىزنىڭ ھەدىسىنى ئۇنتۇپ قاپتۇق دەيدۇ مۇجاھىد ئادەملەر. پەيغەمبىرىمىز بۇ پىكىردىكى ئىنسانلارنى نەدە كۆرسەڭلار ئۆلتۈرۈۋېتىڭلار دېگەنلىكى ئۇندا. بولۇپمۇ جىھاد مەيدانلىرىدا رەسۇلۇللا ئۆلتۈرۈۋېتىڭلار دېگەن تۇرسا، بىز بۇ ھەدىسنى ئۇنتۇپ قېلىپ، قانداق قىلساق بولار دېسەك، ۋاي، بۇ مۇسۇلمان تۇرسا دەپ بۇنىڭ بىلەن كارىمىز بولماپتۇ باشتا دەيدۇ. باشتا كارىمىز بولماي، كېيىن ئاندىن كۈچلىنىپ، كۈچلىنىپ، ئاخىرسىدا بۇلارنىڭكى مۇجاھىدلاردىن، ئالىملاردىن بۇلارنىڭ ئۆلتەگىنى ئامېرىكىنىڭ ئۆلتەگىنىدىن جىق دېدى. ئامېرىكىلىق ئۆلتەگەندىن جىق نۇرغۇن دەۋەتچىلەرنى، نۇرغۇن مەسچىتنىڭ ئىماملىرىنى، نۇرغۇن ئالىملىرىنىچۇ مۇشۇ ئىدىيە، مۇشۇ پىكىردىكى ئادەم ئۆلتۈرۈۋەتتى. يەنى ئىراقتىكى جىھادنى يوققا چىقارغان، ئاخىرسىدا ئامېرىكىنىڭكى بۇ يەردە كۈچلۈك غەلىبە قىلىشىغا، شىئەلەرنىڭ كۈچلۈك غەلىبە قىلىشىغا سەۋەبچى بولغان يامان ئەڭ كۈچلۈك ئامىل نېمە دېسە، مۇشۇ تەكفىرچىلىك ئىدىيىسى. مۇشۇ چىقىپلا مۇسۇلمانلارنى ئۆزئارا بىرسى بىرسىگە سېلىپ، بۇرۇن شۇنداق مۇسۇلمانلار بىرسى بىرسىنى ھۆرمەت قىلىدىغان، بىرسى بىرسىنىڭ قېنىنى تۆكسەك بولمايدۇ دەيدىغان، ئەمدى ھېلىقى ھەممە ئادەم بىرسى بىرسى بىلەن بىرگە بولۇپ كەتمىسىمۇ، ئايرىم-ئايرىم جامائەتلەر بىرسى بىرسى بىلەن ھېلىقى ئايرىم-ئايرىم جىھاد قىلسىمۇ، قان تۆكىدىغان ئىش يوق دېدى. لېكىن مۇشۇ پىكىر تارغاندىن كېيىنلامچۇ دېسە، ئاندىن بۇ ئۆزئارا قان تۆكەش، سۇيىقەست مۇشۇنداق باشلىنىپ كېتىپ، ئاجايىپ زىياننى مۇشۇ ئىدىيەدىن بىز تارتتۇق دەپ گەپ قىپتۇ. سۈرىيەدىكىلەرنىڭ گەپلىرىنى سىلەر ئاڭلىدىڭلار. ئاشادىكى، مەيلى بىزنىڭ ئۇيغۇرنىڭ، مەيلى بىزنىڭ ئەرەبلەرنىڭكى. يەنى بۇ پىكىردىن ھەر قانداق يەردە جىھاد بولىدىكەن، دۈشمەن بىرىنچى بولۇپ پايدىلىنىدىغان ئىدىيە پىكىر مۇشۇ. چۈنكى بۇلار چىقسىلا بىرىنچى بولۇپ بۇلارنىڭ نىشانى مۇسۇلمان. كاپىر ئەمەس. ئايەتنى چۈنكى خاتا تەپسىر قىلىدۇ. يا أيها الذين آمنوا قاتلوا الذين يلونكم من الكفار دېگەن ئايەتنى بۇلار نېمە دەپ تەپسىر قىلىدۇ دېسە، سىلىگە يېقىن كاپىرلارنى ئۆلتۈرەڭلار. ئاۋۇ ئەسلى كاپىر بىزدىن ئۇزاق كاپىر ئۇ. ئۇ كاپىرلارنى بىلەن ھازىر ئۇنىڭ بىلەن بولماي، بىز ئۆزىمىزگە ما يېقىن بولغان مۇرتەتلەرنى ئۆلتۈرسەك بولىدۇ دەپ ھۆكۈمنى ئېلىپ، مۇشۇ ئايەت ئارقىلىق خاتا چۈشىنىپ، شۇنىڭ بىلەن ئاندىن قانداق قىلىدۇ دېسە، مۇسۇلماننى ئۆلتۈردى. شۇنىڭ ئۈچۈن جامائەتلىرىمىز، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى مۇشۇ ئىدىيەگە قارشى ئوبدان قوراللىنىپ، ۋاكسىنىلاپ ۋۇجۇدىمىزنى، ئالىملىرىمىزنىڭكى كەينىدە چىڭ تۇرۇپ، بۇ يولدا، ساغلام يولدا مېڭىشقا نېسىپ قىلسۇن. بولۇپمۇ تۈركىستان جىھادى بولغان ۋاقىتتا مۇشۇنداق ئىدىيە، مۇشۇنداق پىكىرگە ھېلىقى بۇ ئالىمنىڭ ئىشى. مەسىلەن، ئالىملار قىلسۇن بۇنى دېمەستىن، ھەممىمىزدە چوقۇم قارشى تۇرىدىغان بىر جۈرئەت بولۇشى لازىم. خاتا ما گېپىڭ دەيدىغان جۈرئەتنى ھەممىمىز يېتىشتۈرۈشىمىز كېرەك. بۇنىڭ ئۈچۈن ئىلىم لازىم. بۇ ھەقتىكى ئۇيغۇرچە كىتابلارمۇ بار. مەسىلەن، نۇرغۇن تەشۋىقات، دەۋەتلەر بار. شۇنىڭ ئۈچۈن ئۆزىمىزنى ئوبدان قوراللاندۇرايلى. بۇ ھەقتە بۇلارنىڭكى ئەڭ كۈچلۈك تەكفىرچىلىككە دەلىل قىلىدىغان ئۈچ ئايەت بار. ئاشۇ ھۆكۈم ئايىتى، ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الكافرون، فاسقون، ظالمون دېگەن. ئىنشائاللا بۇ ئايەتلەر ھەققىدە بۇنى قانداق چۈشىنىمىز، ئۇستازلىرىمىز گەپ قىلىپ بېرىدۇ ياكى بولمىسا پۇرسەت بولسا، ماڭا پۇرسەت كەپ قالسا يا مەن دەيمەن. مۇشۇ بۇلار دەلىل قىلىدىغان شەرئىي دەلىللەرنى چوقۇم بىز ھېلىقى تارتىنىپ يۈرمەي ياكى نېمە دەپ قالاكى دېمەي، مەيلى ئاڭلىغۇچىلار، مەيلى سۆزلىگۈچىلەر چوقۇم بۇ مەسىلىنى ھېلىقى ئوپېراتسىيە قىلىپ، ئىش-ئىشىگە كىرسەك بولىدۇ. بۇلار دەلىل قىلغان ئايەتلەرنى بىر-بىر، بىرىن-بىرلەپ مۇناقىشە قىلساق بولىدۇ. بۇنىڭغا سەلەف ئالىملىرىمىز نېمە دېگەن، بۇنى بىلسەك بولىدۇ. بۇ دىن بىزگە ماندالام كەپ قالغان ئەمەس. قۇرئان بىزگە ماندالام چۈشكەن ئەمەس. پەيغەمبىرىمىزگە بۇ قۇرئان چۈشتى. ساھابىلەر پەيغەمبىرىمىزدىن ئۆگەندى. ساھابىلەردىن تابىئىنلەر ئۆگەندى. تابىئىنلەردىن تەبىئىي تابىئىنلەر ئۆگەندى. مۇشۇنداق ئەۋلاد-ئەۋلاد بىر-بىرىدىن ئۆگىنىپ، بۈگۈنگىچە كەلگەن دىن ماۋۇ. ھېلىقى بىر يەردىن چىقىپلام، بىر يەردە بۇلۇڭدا ئولتۇراپ، قازناقتا ئولتۇراپلام ئۆگىنىۋېلىپ، ئۇنى ياق، ئۇ دىن دېگەن مۇشۇ دەپ بىلگىنىنى سۆزلەيدىغان دىن ئەمەس. شۇنىڭ ئۈچۈن ئۇستازلىرىمىزدىن، دىننى ھەقىقىي ئۆگەنگەنلەردىن ئۆگىنەيلى ۋە شۇلارنىڭ پىكرى مۇشۇ توغرا ئىكەن دەپ تونۇيلى. ھېلىقى ھېسسىياتقا تايىنىپلا ياكى بىر ئايەت يا ئىككى ئايەتنىڭ يا ئىككى ھەدىسنىڭ تەپسىرىنى قىلىپ بەرگەن ئادەمدىن ئۆزىمىز ھېلىقى ھۇزۇرلىنىپ كېتىپ، ۋاي، ھەق دېگەن مۇشۇ ئىكەن دەپ خاتا پىكىر، خاتا ئىدىيەگە ئەگىشىپ كەتمەيلى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممەيلەندىن رازى بولسۇن. سبحانك اللهم وبحمدك، نشهد أن لا إله إلا الله، نستغفرك ونتوب إليك. والقلب سما نحو السماء مترنما.